میݙے سکے ٻچڑے ملݨ ہن۔ آہدی ہے، باقر لال، میں پتھر جھلیندی رہی ہاں، میں دربار اچ کھڑی رہی ہاں، میں رش اچ گزردی رہی ہاں، میں کتھائیں نہیں آکھا جو رش ہٹاؤ، منت لا، جتنا جلدی ہو سڳدے انہاں کوں آکھو میݙا میت چھوڑن، میݙے ٻچڑے ہوون ہا تݙاں آون ہا، جݙاں چادر ودی منگدی ہئی، جیڑھی آہدے چادر ݙیو، میں غازی دی بھیݨ۔ میݙی نوکری اچ کمی کوئی نہیں ہووݨی بابا۔ سطراں چھوڑاں یا پڑھی ونڄاں؟ پڑھی ونڄاں۔ قدماں تے ہتھ رکھے نے، آہدن اجازت ݙیو۔ ہائے۔ اساں ماں کوں وطن تے نیندے آئے۔ باقر علی دی دھی دی قبر دو ݙٹھا ہے۔ قبر آلی آہدی ہے ونڄݨ ݙے، جیندے جیندے ہوون او وطن تے ویندے۔ ہائے ہائے۔ بابا جی، سطر آہداں، جنازہ تیار تھئے۔ ہائے۔ باقر آہدے پچھلے پاوے تساں چاؤ، سرہاندی میں چینداں۔ آہدے نہیں مولا، قدماں تے ہتھ ہئی، اے گھوڑا ہے، تساں گھوڑے تے سوار تھیوو، اساں ماں کوں چیندے ہیں۔ جیڑھا مومن پوری زندگی ہائے نہیں کر سڳا، لفظ آکھݨا چاہناں، پاک دربار تے میری ہزار بار مجال ہے۔ باقر سینے تے ہتھ رکھ کے آہدے، پچھاں ہٹ ونڄو، تہاکوں کیا پتہ ہے، ایں ساݙے نال ڈھیر جنازے۔ فاصلہ جمع نہیں ہو۔ جیڑھے شام دے زوار ہو، میں سید دی گواہی ݙیوائے۔ بابا جی ٹری تاں علی دی دھی دے نال ہے، قبر سیݨ معصومہ دے نال کیوں ہے؟ جیڑھے حلقے دے ماتمی بیٹھے ہو، ماں کوں چا کے ٹرے، جݙاں غریباں آلے قبرستان اچ آئے، داؤد ماں دا میت زمین تے رکھا ہے۔ آہدے مولا توں ڄاݨدیں، میری ماں دا میت ڄاݨے۔ آہدے کیوں نہیں نیندا؟ آہدے بعد اچ نیساں، پہلے توں ݙسا، اے جھکی جا قبر کیندی ہے؟ سید آہدے کیا ݙٹھے؟ آہدے میں ݙٹھے رسی آلے ہتھ بلند ہوئے تے قبر دے وچوں ویݨ ہر موڑ تے ساݙے نال رہیے، ہݨ کیوں اے وطن تیار اے شام دی نگری۔ بابا جی راضی رہسو، مجلس ہو ڳئی، ہک قصہ ختم۔ زندگی دا پتہ کوئی نہیں۔ ݙاݙی کوں دفن کیتس، واپس ولائے، پیو دے کول آ کے آہدے، بابا، ݙاݙی سلام ݙیندی ہاوی۔ آہدے کیویں پئی نبھدی ہس؟ بابا اوکھی پئی نبھدی ہس۔ جیڑھے بندے ماتم کر کے روندے پئے ہو، آہدے باقر لال میݙا آخری ویلے، میݙیاں چند وصیتاں یاد رکھیں۔ ڈیرے آلے لفظ لفظ دی قدر کیتی ہئی، غازی دے واسطے ایں سطر دی قدر ضرور کریں۔ پہلی وصیت ایہا جئی ہے، توں پہلی وصیت تے چڑھے پیسیں۔ آہدے باقر لال میݙی پہلی وصیت ہے، میکوں غسل آپ ݙیواویں جو تیکوں زخماں دا پتہ ہے۔ میکوں کفن آپ پواویں، میݙا جنازہ آپ پڑھاویں۔ جیڑھا مومن اڄݨ تک رو نہیں سنگا، جیڑھا کفن اچ رت روندا رہے، میکوں غازی دے علم دی قسم ہے، آہدے میری ہر وصیت بھلاویں۔ زندگی دا پتہ کوئی نہیں۔ کفن ملدا ہے، جنازہ تیار، نور دی الماری لتھی۔ عقل اے ہٹ ونڄو، میں محمد، وت آواز ہے میں علی، وت آواز ہے میں حسن۔ چوتھی عقل اے جئی ہے جو سجاد میت کم ڳئے۔ چوتھی عقل اے ہٹ ونڄو، میں کربلا دے غریب ملݨ آیا۔ کربلا دے غریب دا نام ہے، آہدے بابا کوئی ٻئی شام ہئی تاں پتر ہاوے۔ نور دیاں الماریاں، وت آواز ہے میں محمد دی دھی، وت آواز ہے میں علی دی دھی۔ بابا جی، میں ہک سطر آکھݨا چاہنا، اے سݨدے ہو، میں کفن اچ رت روندے۔ بازار اچ تݙاں رنا ہئی، جݙاں پھوپھیاں کوں ٻہہ کے ٹردا ݙٹھا۔ اڄ ݙسینا بھئی کفن اچ کݙاں رنا۔ بابا آئے، صرف رنا نہیں، میت کمبی، سڄݨ آندے رہن، محمد دی دھی آئی، علی دی دھی آئی، کفن اچ رت تݙاں جاری تھئی ہے، جݙاں عقل آئی ہے، ہٹ ونڄو، پہلے آوݨ والے آزاد ہن، میں 4 سالاں دی قیدݨ ملݨ آئی۔ حوصلہ، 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 حوصلہ۔ تھوڑا جیہا ڈبل آواز کر ویر ہݨ۔ میں ماتم والا ویݨ پڑھاں، مجلس میری ہو ڳئی۔ ہݨ رل کے پرسہ ݙیسوں۔ بابا جی، کفن اچوں رت ودھی۔ باقر کول آ کے آہدے، بابا ہݨ تاں رت روک۔ جیڑھے حلقے دے ماتمی ٻیٹھے ہو، جیڑھا ویݨ تساں سݨنا چاہندے ہو، رو کے آہدے، رت کیویں روکاں ݙس باقر، بے وس اکھیاں اچوں واہندی ہے۔ جیڑھا مومن اڄݨ تک روئی سنگا، رو کے آہدے، رت کیویں روکاں ݙس باقر، بے وس اکھیاں اچوں واہندی ہے۔ میکوں انج لڳدے بدمعاشاں وچ میݙی ماں پئی اٹھ توں لہندی۔ کرو ہتھ کھڑا جیڑھے حلقے دے ماتمی ہو، کرو ہتھ کھڑا جیڑھے حلقے دے ماتمی ہو۔ ہݨ جنازہ قریب رکھسو، اڳلی سطر تے جنازہ گھناسو، جیڑھے حلقے دے ماتمی ٻیٹھے ہو، تیکوں پاک جنازے دے واسطے ہݨ رووݨ نہ ہووے تاں ماتم کر چھوڑے۔ آہدے بابا، تیکوں کیہو جیہاں کفن پواواں؟ آہدے میݙی منے نے میکوں کفن نہ پوا۔ آہدے بابا کفن نہ پواواں تے کیا پواواں؟ پتر دا منہ چم کے آہدے، میکوں کڑیاں پوا، میݙا چن ٻچڑا، ایہو درد جگر کوں کھاندا۔ میں ملݨے بھیݨ معصومہ کوں، میکوں بھیݨ توں شرم۔ کرو سارے سر دا ماتم کرو۔ گھنو جنازہ گھنو، مومن انتظار پئے کریندے۔ جنازہ گھنو، تھوڑا مائیک کھول، تھوڑا مائیک کھول، جیڑھے حلقے دے ماتمی ٻیٹھے ہو، رو کے آہدے، وت کڑیاں پوا میکوں چن ٻچڑا، ایہو درد جگر کوں۔ اڄ ݙیکھو، اڄ کڑیاں پاتیاں ہن۔ بھئی تیرا ساؤنڈ بند ہو ڳئے، تھوڑا ساؤنڈ چلا تے میں ہک ویݨ سݨاواں۔ آہدے باقر توں خوش نصیب ہے۔ آہدے بابا کیویں خوش نصیب ہاں؟ پتر دو ݙیکھ کے آہدے،